أعوذ بالله من الشيطان الرجيم۔ من وتا میار و باہوٹ کناں اللہ ءِ چہ گلینتگیں شیطانا۔ فأوحينا إليه أن اصنع الفلك بأعيننا ووحينا فإذا جاء أمرنا وفار التنور فاسلك فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول منهم ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون۔ نی ما وحی کت حضرت نوح علیہ السلام ءِ نیمگا کہ ببند بوجیگا گوں مئے مدد و مئے حکما۔ نی وہدے کہ کئیت و رسی مئے حکم و جوش کن ترون، گڑا سوار بکن مئے بوجیگا چہ ہمک ساہدارا نر و مادگ دو دو جتک، وتی لوگ ءِ مردماں ہاں۔ آ بئے نہ انت کہ آہانی بڈگ ءِ حکم بیتگ و گپ مجن گوں منا پہ یہ ظالمانیگی، پرچا کہ درستیں بڈینگ بنت۔ فإذا استويت أنت ومن معك على الفلك فقل الحمد لله الذي نجانا من القوم الظالمين۔ نی تو و ہرچی کہ گون تو گون انت، وہدے کہ مان بد مہ بوجیگا، گڑا بگش درستیں ستایانی کرزوک اللہ انت، آئی ءَ مارا چہ ظالمان رکینت۔ وقل رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين۔ و بگش او منی رب، ایر بگیج منا گوں برکتا، و تو شرتریں ایر گیجوکی ئے۔ إن في ذلك لآيات وإن كنا لمبتلين۔ بیشک مئے یہ قصہ ہا مزنیں نشانی ہستیں و بیشک ما الما چکاسوکیں۔ ثم أنشأنا من بعده قرنا آخرين۔ نی رند چہ آہاں پیدا کت ما دگہ یک دورے۔ فأرسلنا فيهم رسولا منهم أن اعبدوا الله ما لكم من إله غيره۔ نی راہ دات ما آہاں یک پیغمبرے چہ آہاں کہ عبادتا بکنن اللہ ءِ، نیست پہ شما ابید آئیا دگہ معبودے۔ أفلا تتقون، زانا شما نترسیت؟ وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون۔ ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون۔ و گوشت آئی قوم ءِ نمنوکیں سرداراں و دروگ بندش کتگ ات قیامت ءِ آیگ، و ما وشحال کتگ اتاں مہ دنیای زندگیا۔ اے چو شمائیں بنی آدمی وارت ہمایا کہ شمائی ورت۔ يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون۔ اے چو شمائیں بنی آدمی وارت ہمایا کہ شمائی ورت و نوشیت ہمایا کہ شمائی نوشت۔ ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون۔ و اگہ شما رندگیریا بکنت چو وتی یک بنی آدمی ءَ، و اگہ شما رندگیریا بکنت چو وتی یک بنی آدمی ءَ، گڑا شما الما کپت مہ تاوانا۔ أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون۔ زانا قول دات شمارا کہ وہدے کہ شما مرت و بت ہاک و ہڈ، گڑا شما در کنگ بے چہ قبراں؟ هيهات هيهات لما توعدون۔ بہ نبیت، بہ نبیت ہما کہ گوں شما گوشگ بیت۔ إن هي إلا حياتنا الدنيا، ان هی الا حیاتنا الدنیا نموت و نحیا وما نحن بمبعوثین۔ ایوکا زندگی مئے ہمے دنیا ئیگ انت، مرن و زندگ بیں و ما پاد کنگ نہ بیں۔ ان هو الا رجل افتری، ان هو الا رجل افتری علی الله کذبا وما نحن له بمؤمنین۔ ایو یک ہنچیں مردے، ایو یک ہنچیں مردے ٹہینتگی اللہ سرا دروگ و نئے ما پہ آئیا باور کنوک۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوم مردماں ہمے دابا گوشت۔ حضرت نوح علیہ السلامش تکذیب کو، دروگ بندش کو، نعوذ باللہ۔ قال رب انصرنی بما کذبون۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام گوا، او منی رب، قال رب انصرنی بما کذبون، گوشتی او منی رب، مدتا بکن منی کہ آہاں منا دروگ بند کت۔ قال عما قلیل لیصبحن نادمین۔ گوشتی کمکیا رند اے وت میاریگ بنت، پشومان بنت۔ فأخذتهم الصيحة بالحق فجعلناهم غثاء فبعدا للقوم الظالمين۔ گڑا گپتن سکیں تواریا راستیں وعدہ سرا، پدا کتن ما فأخذتهم الصيحة بالحق۔ گڑا گپتن سکیں تواریا راستیں وعدہ سرا، فجعلناهم غثاء۔ پدا کتن ما لیپشانک، فبعدا للقوم الظالمين۔ پدا لعنتیں اللہ پہ ظالماں۔ ثم انشأنا من بعدهم قرونا آخرین۔ رندا پیدا کت ما رند آہاں دگہ بازیں دورے۔ ما تسبق من امة اجلها وما یستأخرون۔ ہچ ٹکے چہ وتی وہدا نہ دیما شت کنت و نہ کہ پشتا۔ ثم ارسلنا رسلنا تتری کلما جاء امة رسولها کذبوه فاتبعنا بعضهم بعضا وجعلناهم احادیث فبعدا لقوم لا یؤمنون۔ رندا راہ داتاں ما وتی پیغمبر چک مہ چکا۔ ہر وہدے کہ پیغمبرے وتی قوم گورا آتک، دروگ بندش کت، گڑا ما ہم ناموراں کتنت، یکیا رند دومی، و جوڑ کتہ ما آہانی قصہ۔ پدا لعنت پشتیں ہما قوما کہ ناباور انت۔ ثم ارسلنا موسى واخاه هارون بآياتنا وسلطان مبين۔ رندا ما حضرت موسی و آئی برات حضرت ہارون ء وتی نشانی و گیشینتگیں دلیل دات۔ الى فرعون وملئه فاستكبروا وكانوا قوما عالين۔ دیم پہ فرعون و آئی سردارانی گورا راہ داتنت۔ گڑا آہاں مزن گندی کت، تکبرش کت و سرکشیں قوم اتنت۔ فقالوا انؤمن لبشرین مثلنا وقومهما لنا عابدون۔ رندا گوشتش، زاناں ما چو وتیں دو کس سرا ایمان کاریں کہ آہانی قوم مئے غلامیا کنگ انت؟ قوم، قوم بنی اسرائیل ات۔ حضرت موسی علیہ الصلوۃ والسلام قوم بنی اسرائیل پیغمبر بیتہ و پدا فرعون ہم قوم بنی اسرائیل کار گپتنت، آیانی مردین چوکش کشتنت و جنین چوکش اشتنت و باز ظلمی کو فرعون حضرت بنی اسرائیل قوم سرا۔ نو ہمدا وہدی کہ حضرت موسی علیہ الصلوۃ والسلام و ہارون اللہ جل جلالہ و پیغمبری دات و دیمی داتن فرعون نیمگا، آیان گوشت، فقالوا انؤمن لبشرین مثلنا وقومهما لنا عابدون۔ رندا گوشتش، زاناں ما چو وتیں دو کس سرا ایمان کاریں کہ آہانی قوم مئے غلامیا کنگیں، یعنی بنی اسرائیل قوم مئے غلام انت، پہ ما کار کننت۔ فکذبوهما فکانوا من المهلکین۔ گڑا دروگ بندش کتنت دوئیں، پدا نموران کنگ بیتنت، ہلاک کنگ بیتنت۔ نابود کنگ بیتنت۔ ولقد آتینا موسی الکتاب لعلهم یهتدون۔ و الما ما حضرت موسی کتاب داتگ دانکہ آ سوہو ببنت، آ ہدایت ببنت۔ وجعلنا ابن مریم و امه آیة و آویناهما الی ربوة ذات قرار و معین۔ و ما، وجعلنا ابن مریم، و ما مریم چک و آئی مات نشانی جوڑ کتگ ات۔ وجعلنا ابن مریم و امه آیة، و ما مریم چک و آئی مات نشانی جوڑ کتگ ات، جاہ داتن دوئیں یک بیٹی سرا لائق نندگ ات و آپ ہاں تچگا ات۔ یا ایها الرسل کلوا من الطیبات واعملوا صالحا انی بما تعملون علیم۔ او پیغمبراں، بورت پاکیں چیزاں و کارا بکنت شرینا، بیشک من زاناں ہرچی کہ شما کنت۔ و ان هذه امتکم امة واحدة وانا ربکم فاتقون۔ و بیشک شمئے یہ ٹک ہمے یکیں ٹک انت و من شمئے درستینانی رب آں، نی منا چہ بترست۔ فتقطعوا امرهم بینهم زبرا کل حزب بما لدیهم فرحون۔ نی آہاں وتی دین وت مہ وتا ٹکر ٹکر کت۔ فتقطعوا امرهم بینهم زبرا۔ نی آہاں وتی دین وت مہ وتا ٹکر ٹکر کت۔ کل حزب بما لدیهم فرحون۔ ہمک ٹکے پہ ہما ٹکرا کہ آہانی گورا انت، شادان انت۔ فذرهم فی غمرتهم حتی حین۔ نی بلش مہ وتی گمراہیا داں وہدیا۔ ایحسبون ان ما نمدهم به من مال و بنین۔ آیا آ گمان کننت کہ ما دیما برگیں آہانی مال و آہانی اولاداں؟ نسارع لهم فی الخیرات بل لا یشعرون۔ ما آہاں فائدگ رسینگا زیت کنگائیں۔ نسارع لهم فی الخیرات بل لا یشعرون۔ ما آہاں فائدگ رسینگا زیت کنگائیں، بلکیں یہ نزاننت۔ ان الذین هم من خشیة ربهم مشفقون۔ بیشک ہما کہ چہ وتی رب بیما ترسوک انت۔ والذین هم بآیات ربهم یؤمنون۔ و ہما کہ وتی رب آیاتاں منوگر انت۔ والذین هم بربهم لا یشرکون۔ و ہما کہ گوں وتی ربا کسا شریک نہ کننت۔ والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلة انهم الی ربهم راجعون۔ و ہما کہ دیاں ہرچی کہ دینت، و آہانی دل پہ آئیا ترسوک انت کہ آہاں وتی رب نیمگا بیرو کنگی انت۔ اولئک یسارعون فی الخیرات وهم لها سابقون۔ ہمے مردم انت دہ دہ کننت پہ نیکیاں و ہمیش انت پہ نیکیاں پیش کپوک۔ ولا نکلف نفسا الا وسعها ولدینا کتاب ینطق بالحق وهم لا یظلمون۔ و ما سکی نہ کنیں پہ ہچ کسا ابید ہمائی واکا، و مئے گورا یک کتابے کہ گپ جنگ و حقا و پہ آہاں ظلم کنگ نہ بیت۔ بل قلوبهم فی غمرة من هذا ولهم اعمال من دون ذلك هم لها عاملون۔ بلکیں دلش چہ اشیا ہنوش انت و پہ آہاں ابید اشیا دگہ کار ہم ہستیں کہ آ کننتش۔ حتی اذا اخذنا مترفیهم بالعذاب اذا هم یجأرون۔ دہ ہما وہدی کہ گریں ما آہانی مگیمی مردماں گوں عذابا۔ حتی اذا اخذنا مترفیهم بالعذاب اذا هم یجأرون۔ دہ ہما وہدی کہ گریں ما آہانی مگیمی مردماں گوں عذابا، گڑا دمانا پریات کننت۔ لا تجأروا اليوم۔ مرچیگیں روچا پریات مکنت۔ انکم منا لا تنصرون، شما مئے نیمگا ہچ مدد کنگ نہ بیت۔ قد كانت آياتي تتلى عليكم فكنتم على أعقابكم تنكصون۔ بے شک شمارا منی آیات اشکنائینگ بیتگ اتنت، گڑا شما وتی پنزانی سرا پشتکائی شتت۔ مستكبرين به سامرا تهجرون۔ مزن گندی اش کت گوں قرآنا، لیکتش یک قصہ یے و شتنت۔ افلم يدبروا القول، افلم يدبروا القول ام جاءهم ما لم يأت آباءهم الاولين۔ ایا آہاں مہ گپا سسا نہ کت؟ یا آہانی گورا چشیں گپے آتکگ، یا آہانی گورا چشیں گپے آتکگ کہ نیاتکگ آہانی پت و پیرکانی گورا؟ ام لم يعرفوا رسولهم فهم له منكرون۔ یا کہ یہ مردم وتی پیغمبرا پجاہ نیارن کہ آیا نمننت۔ ام يقولون به جنة بل جاءهم بالحق وأكثرهم للحق كارهون۔ یا گوشنت آیا جنی پانگ انت، بلکیں رسول آتکگ آہانی گورا گوں حقیں گپا و آہانی گیشتریں چہ حقا شزار انت۔ ولو اتبع الحق أهواءهم لفسدت السماوات والأرض ومن فيهن بل أتيناهم بذكرهم فهم عن ذكرهم معرضون۔ و اگر رندگیری بکتیں حقا آہانی واہشتانی، الما سر و چیر بیتگ اتنت آزمان و زمین و ہرچی کہ ہستیں دوئینانی میانجیا، بلکیں ما رسینتگ ات پہ آہاں آہانی نصیحت، نی آہاں چہ وتی نصیحتا دیم تاب دات۔ أم تسألهم خرجا فخراج ربك خير وهو خير الرازقين۔ زاناں تو چہ آہاں لوٹئے مز، پدا مز تئی ربئے شرتر انت۔ فخراج ربك خير، پدا مز تئی ربئے شرتر انت۔ وهو خير الرازقين، و آ درستاں چہ شرتریں روزیگ رسانے۔ وإنك لتدعوهم إلى صراط مستقيم، و بیشک توارش جنئے تو دیم پہ تچکیں راہا۔ وإن الذين لا يؤمنون بالآخرة عن الصراط لناكبون، و بیشک ہما کہ ناباوراں پہ قیامتا رداں چہ تچکیں راہا۔ ولو رحمناهم وكشفنا ما بهم من ضر للجوا في طغيانهم يعمهون۔ و اگہ ما پہ آہاں مہربان ببیں و دیر بکنیں آہانی ہما سکیا کہ رستگش، پدا ہں آ مہ وتی سرکشیا کپاں، مہ رد راہیا۔ ولقد أخذناهم بالعذاب فما استكانوا لربهم وما يتضرعون۔ و بیشک گپتہ ما گوں عذابا، پدا ہں سستیش نہ منت وتی رب دیما، و نئے کہ فما استكانوا لربهم وما يتضرعون، پدا ہں سستیش نہ منت وتی رب دیما، و نئے کہ متضرر بیتاں، تاوانبار بیتاں۔ حتى إذا فتحنا عليهم بابا ذا عذاب شديد إذا هم فيه مبلسون۔ دہ ہما وہدی کہ پچ کت ما پہ آہاں یا ڈکی سکیں عذابے، بیتاں ہما دمانا ناامیت۔ وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون۔ و آ ہما انت، وهو الذي أنشأ، و آ ہما انت، بزاں اللہ ہما انت جوڑ کتگاں شمئے گوش و چم و دل۔ أنشأ لكم السمع والأبصار والأفئدة، جوڑ کتگاں، اڈ و پیم کتگاں شمئے گوش و چم و دل۔ قليلا ما تشكرون۔ شگرگروک و منتوار شما باز کمک ات۔ وهو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون۔ و ہما انت کہ تالانی کتگ شمارا مہ زمینا و دیم پہ ہمایا مچ کنگ بیت۔ وهو الذي يحيي ويميت وله اختلاف الليل والنهار أفلا تعقلون۔ و آ ہما انت، بزاں اللہ ہما انت زندگ کنت و کشیت و ہمائی دستا انت بدل کنگ شپ و روچ ء، زانا شما نزانت؟ صدق الله العظيم.